عرفتوني عرفتوني أنا عارف إنك كذا لا وأنا ما نمشي أفهم كذا كلها خاصة كذا بديت صار إرتراوي أستوعب بس قال يوم تأكيبهم مراتنا لهم زعوا إرتراونا تكفرسي مثل بس حجي الحنطات مرة أنا جبت هذا الحنطات الله ما زين الحنطات مثلا حجز حجي كم إرتراو حتى لو هذا سب هذا إرتراوي زمكة إرتراوي ممكن خمس قناة إرتراوي ገንዘብ አዋጪው ስሙ ባትረክኩማ ነው አይስ ደም ሕዋትና አው ለዓለ 10000 ሰብ ቆጥሮም ሓደ ካብቶም ኣና ሕዋቴ ኣው ቆጥሮም እዮም ማላው ሻገረ እቶም ኤርትራን ቀቲሎም ናቱ ማዓስከር እቶም ገዛውቲ ብእንተ ሰርሐ ገዛውቲ ንዓል ተሰርሐ ነቲ ኤርትራው ቀቲሎም ነው ሓደ ኤርትራው ከይሕግዝ ኣባ ሓደ ኤርትራው ከይሕግዝ ነብረኩም ኣሎ ኻነ ودا قم كله تتيزارب الله غودنا يعصو كله بربعتي وكن غودنا يعصو تردي خان لغا ولا حنتي تنصاي كون تصاي كون ولا حنتي دحلف تبيلن تردي خان لغا مسوقه تانكتات نفرت خوينات نابالمات بيئمات ميسايلات فالولات بريم ناي سماي تفنشل حاوي شرشة ورا الرباط إنك تحكينا لها عجبا ور برتاح خذار بذلك وبعدين قاعد يتعرف بماسي ليش هم تحسيت داخل كان لها بعدين ذي كلسكو احكيكم بعد ذي كلسكو تكتليها شغل قدر ما الشغل انا حبا انا يذخو داك حبا اجي مسدكلكو قال بعدين قال نقطه دي حتى لا يفهم براتها تكون كي خطاود شغي تاي مو كنكتل كي تاي مو حكينا لك نحكي كان تعطي كله قال مله انا تيتيني نعكي تا دونغولا تورور ذنبرت زمزميا زمزميا قلت ندي عتيقه ذخلو تعطي كله قال مله قال يا رايح بل ناولكم لك دق ايبلناو الله خلود شغل طفي عندنا ده ابي طفي انت واي ابزي خت بلاني تخلني اي ترخبني خباتين كعركي نوع من لسه كان كابي خطفي خذل اي ترخبني خذل اي تروحون على طفي عن سودي بس نيو يركب ولا تطل بطيء نيو كويس دحم بزخون دق نسبول كوري بلكا دقيقه بزخول فالولات بيئمات نفرت خوينات بلكا انا بلعلي يا من ديو يلبلكا شقوط ياوصاي يلبلكا قاقا يلوصالوس تنغارد يا سخادي خاغلي بلاني كيف زي بلو كله تعصاصي كله بز تحلف يلو ماشي بريم كم نايت عد غارد وفلط خادم يا باتن يرم فلط خدا ود غزاوتم دي بقى باباتنغا تعرفني يا اخي زي تعرف باتنغا انا يعرفني عمير واندي دلو كنا تكسينا تكسا باتنغا دي يتكسا قدف تعمير علي حارب لك تجيجا لك يا رايت ويلب لك دامبلبلكم فيتنامي افدق غزا بصحب لالقص بلبل اندابولكم لك يا راي دامبلبلكم افدق غزا يبصحن افدق فيتنامي يرئ لكم لك معالتو ذا اخلو يصلحن بطا قوتي دب لك ان انداغو حفو اتمنقص خصقدي دبل خمس دقائق بركه فقديكو انتي فقد سمقتن انا انت سامبر تاني قتلك دوك با حج عرفات عرف نعنا عرف حنصبا دي ودا حنصبا حنتو كويسه تاني نعركي حنتي تو يا موتا حن ولا نمريت ندو تكساتا باتين كوما عايش سلطان اللي قبلك بقى يا باتين قاعد شغل بيه تشغلني كانوا ناس اني داق حكيكا يا دي تموتي اخكار غرمك داش تقلك قال كل خمس نقيرك ما كنتي نفس حالي خاندي خاطر حجنا ابنت انا حجي افتقدامي تروح تجمر كلها هذا من مخانو زي فلت كو صلايك خون فتاويك خون زي فلت مالتيو طيت اصقع عبيلوس بطا عبيلو طيت بلكاس بزات يا بز وا اوصح دحم باتنغا اوصح توصح اوصح نو لمثيلك كل غزي طيت بزات وطا يتوصني تردي خاني بند تقبريا تعصفي حجناتي بزاتيو بزي وصي وا Anyway, anyhow, there is something. Oh my god.
قال ما عملت قال ملا اسكو رح ناي مالتي ناي ما عملت خمس تبلت صلاح قال خون خيل قال ما عملتي ابدي قداي قال قالوا تدعم قال لي تعرف نداولكم لك حدو قاي بيت تكتاتات يدنعلي بطع بلا لك بذاته بذوت شو انا تخيلا نو علامه دا بذاتها بذخت وصندي كن بذاتها بذوت باتين قاعد تعرف يا خاغ زاك اسمع عنده وانت كانوا بتاع بذاتي بذوتي واسمع عنده وا بسلا دي ولي بذاتي بذوت زغون من كدي ونو بسلا بيلا بسلا كون يروح حجلاي بسلا نغير انت يمثلكم بسلا كل غيزه كابزي قربتك اندحر الله جيبو ملكاين بسلا زوصنا بنتجي كابزي قربتي نيرو انت زخون بسلام قدفنا حي كن كامناتي سلازخون قبدانغاي وسيدوم نابزن تقيعم ترديخني بذاتها بذوت مش شعونا زي تقيعم زي بذاتها بذوت مش زي نابزن تقيعم كابزي دم وسيدوم ما نايز بسلا خطباتينغا ابيان ابزدانغا بسلا خصنح دو نيرو باتينغا بعدين نعرف كده كده عايز انا هذا غمي ما تهزي هذا كده نمتني حماد هذا غمي ما ابو شوي تمسيلي ده ماريم لبي تمسيلي جنا تري لكم تصير جنا أنا عايز ما يبقى مصارو. ميدياني رضا مجمرة معلتي. جانا التمسيلي إيش؟ التمسيلي إيش لو؟ أيتوكي. نه لا يتحوس يلنا له. لا يتحوس. سمعتوا التمسيلي. شنو؟ سؤال تحجزنا حزنا ما التمسيلي. وين؟ حزنا سؤال شيء جانا. زلتم إيه ما كان قليل. جانا بتشزع نازير مسأول لا معلت ما تفارقتهم. هذا بتصورت بتحجزنا ايش؟ صورت بتحجزنا. جينا باشا تاني لمكم تيجي جينا. لما تسيلي السر. بهوات خلقو تزير دي خاجو. بهوات خلقو تزير دي خاجو. تميو خلقو تزير دي خاجو. وخلوت زي نسكي خاجو عريض وخلوت زي كدين كاجو انتايك عاصل ومسمت وايواجو اسمت وايواجو تايو يهاري سلبي يودي ويليو يحاري سحبي مالي بعراي ودي العماين وسيه تايو أحزن كان مرة يومسي تعود ميلون رزقه شعيها بالكيامي تيكا ندواي سمع لعلو ولد ولاد هيباتك أعرس أباد قبل غيرك كم زمان خلقو تزير دي خاجو بهوات خلقو تزير دي خاجو تميو وخلقو تزير دي خاجو تميو وخلقو تزير نسكي خاجو عريض وخلقو تزير كدين كاجو انتايك عاصل ومسمت وايواجو اسمت وايواجو سمعكم جمعة إذا يرزي أذا نيو يير يريا لو معمت نعاخا يركا نعوهم يرم نعاخن كأيركن سريح قبل يريا شكيت قبل سريح قبل لو مسي يريا نبطه يريا نتهنم يريا نمقعد يرنديا نعاهم يركم يريا يرومي يرنيا يرومي يرنيا نفس يرايا حكم يرنيا نهز يرويا نزين يرايا يروميا يرنيا كم بس حزن لنا وعزخون النت مرحو حد النت عم فتح قصان
سنسلت هواتي وفرن وحزمن تركب كازر حق معرف زي أمن معرف حرق ولد أميكن مقدنا هذا خلطريتنا هاستنا وإنا مشاخفينا من نحن حدث اليوم ثم رعاك معك متنا يرنا عارف انت زي وزير او كده معك بركات تفرقت او معك حريم وتمر كم رعاك معك اليوم نحجز متنا موتك الحلال أمين نير تم لو تجينا نني أي نير በምግብ ረሃብ መሞት የለበትም። ምግብ እርቦት መሞት የለበትም። የማይሆን ነገር ነው። አሁን ባለንበት ዘመን፣ አሁን ባለንበት ደረጃ፣ አሁን ባለንበት ቴክኖሎጂ፣ አሁን ባለን ኔትወርክና ኮኔክሽን ማናባቱ ነው የሚሞተው? እንዴት አድርገውስ ተርቦ ይሞታሉ እኛ ሳናያቸው? ለምንድን ነው የፈዘዝነው? እውነት ለመናገር ስለ ሕፃት ሰምታችኋል ሁላችሁም ማለት ነው። ለዛም ነው አሁኑን ወደዚህ ኮመንት ትገቡና ታላላቅ ካምፓኒዎች የምትሏቸው ታግ አድርጓቸው። እነሱ ካምፓኒዎች እፈልጋቸዋለሁ አሁን ማለት ነው። እነዚህ ሰዎች ማገዝ ይኖርብናል። ሕፃት ላይ በጣም ብዙ ሰዎች እየሞቱ ነው ያሉት፣ በረሃብም እየተሰቃዩ ነው ያሉት። ማልኒውትሪሽን አለ። ማርያም ሳፕሊመንት ይጎላቸዋል፣ መድኃኒት ይጎላቸዋል፣ ምግብ ይጎላቸዋል፣ የሚተኙበት ቦታ። እውነት እነዚህ ነገሮች በአንዴ ማሟላት የምንችልበት ጊዜ ላይ ነው ያለ ነው እንዴ። ስለዚህ ነርሶች ከኔ ጋር እንድትቆሙ ፈልጋለሁ። ዶክተሮች ከኔ ጋር እንድትቆሙ ፈልጋለሁ። ፋርማሲ ካላችሁ መድኃኒት እንድትሰጡ ፈልጋለሁ። የምግብ ፋብሪካዎች ካላችሁ ምግብ እንድትሰጡ ፈልጋለሁ። አካፍል፣ አንተ አካፍል። ሁላችንም እናካፍልና እናግዛቸው። ሰዎችም እፈልጋለሁ። ሁላችንም አብረን ሄደን የኪችን እቃዎች ይዘን እንሂድ፣ ጄነሬተር ይዘን እንሂድ፣ መብራት እናብራዛው፣ ኪችን ይገጠም። ከዛ እዛው ሆነን እየሰራን ምግብ እየላክን ማለት ነው ይህ ነገር መለወጥ እንችላለን። እውነቴን ነው የምላችሁ። በምንም ተአምር እነዚህ ሰዎች መሞት የለባቸውም። ምክንያቱም ዘመኑ ተቀይሯል። በዚህ ዘመን ሰው የሚሞት ከሆነ በረሃብ that means ይህ ጭካኔ ብቻ ነው እንጂ እውነት ነው የምላችሁ እኛ ሳንሰማ ቀርተን አይደለም ልንገራችሁ። ስለዚህ እባካችሁ አሁኑኑ ሕፃጽ ላይ የሞቱ ያሉ ሰዎች እንያቸው። በረሃብ እየተሰቃዩ ነው ያሉት። በጣም ነው የሚያሳዝኑት። አሁን እኔ ራሴ ወደዛ ልሄድ ነው። ወደዛ ሲሄድ ግን ብቻዬን አይደለም መሄድ የምፈልገው። ትራኮች ጭኜ ነው መሄድ የምፈልገው። አንዱ በምግብ፣ አንዱ በፋርማሲ እቃዎች፣ አንዱ ደግሞ የኪችን እቃዎች፣ የጄነሬተር ሰዎች ተሰባስበን አብረን ሆያልን እንሄዳለን ማለት ነው። ይህ ነው እንግዲህ ሰውነት አይደለ? ቲክቶክ ለዚህ ካልተጠቀምነው ታዲያ ለምኑ ተረፈን? ምኑ ተረፈን? ልንገራችሁ። ዝም ብዬ እኔ ዘፈን አብርቼ እንደዚህ ስል ቫይራል ከወጣው ጥቅሙ ምንድን ነው? ይሄ ሲሪየስሊ ሶ ፕሊዝ ሌትስ ዱ ኢት። እስኪ ኮሜንት ላይ ቻሌንጅ እንፍጠር። በጣም ብዙ ካምፓኒዎች ታግ እናርጋቸው። ይህ ቪዲዮ ደግሞ ሼር እናርግ። ለምናቀው ሰው ካለ ሼር እናርግና እናዳርሰው። ከዛ የነዚህ ሰዎች ህይወት እንቀይር። እባካችሁ ዘመኑ ተቀይሯል። ሰው መራብ የለበትም። ቻው